فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون۔ نی وہدے کہ آئی ءَ دات انت چہ وتی مہربانی ءَ، گڑا بہیلی اش کت آئی ءِ تہا و برگشتنت گوں دیمانی تاب دیگ ءَ۔ اے آیت ءِ شان نزول ءَ مفسرین ءَ ثعلبہ بن حاطب الانصاری ءِ قصہ بیان کتگ کہ آئی ءَ گوں واجہ ءَ گوشت، پہ منا دعا بلوٹ کہ اللہ منی دولتاں گیشتر بکن، گڑا من الما پہ وشدلی اللہ ءِ راہ ءَ خرچ کناں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹے۔ اللہ ءَ آئی ءِ مالانی تہا برکت مان کو۔ رندا اے بہیل بیت و زکات دیگے نہ منت۔ بلے علامہ سیوطی لباب النقول فی اسباب النزول ءِ تہا ایشی ءِ سند ضعیف و نزور گوشتہ۔ بچار تاکدیم 120۔ پمشا پہ اے پیمیں سندے ءَ یک صحابی ءِ سرا گپ کنگ باز نہ وشیں چیزے و چہ ایشی ءَ پہریز لوٹی۔ بلکیں صحیح تر ہمے زانگ بیت کہ ایشی تہا منافقانی یک کردارے بیان بیگا ایں کہ آ زبانی ہمشی ءَ گوشنت کہ اگاں اللہ مارا باز مال و دولت بداں، گڑا ما آئی ءِ راہ ءَ خرچ کنیں، بلے وہدے کہ اللہ اش دنت، گڑا بہیلی کننت۔